خوشک و برین هجا دما و خوش به هیوی دیکم روشا و باش به داخویانی برز دفگرز سروک نووی سروک توتوی عبدالله اوجلان خابو روش بروش درد کevin پیشبری گلی کرد پیشبری رایا گشتی آ ترکی و رایا گشتی آ گلی کرد جوان داخویانی کو اون دبینن اف مینا کهانه دوی چر بجه دوی مافی گلی کرد سریده مافی زمان دایی که بین گارانتی کرن خابو جه دولت ترک جه دولت باخچلی و جه اردوگان بید خواز مافی زمان دایک چی تینی بیراوه دایکا خابو تینی بیراوه اگر هم جه خابو بیجن جه خابو بخوازن به زمان کردی چما حتا نها نانویسینه نویسیوی تکستیوی به زمان کردی تنه خابو چی وی هار ببین و دین ببین بیجن ما قتل آخافتن سروقاتی گهدار ند کرده ما به متیویر دا آخوی و دگوت بحثا پیرکا خود گر پیرکاویش دایکاویر دگو عوش لاوی تا بیناموز درکت به دجمنار تفدگره ما تا گهدار نکر پیرکا خابو ام نزانن یعنی پیرکاوی دیاباوی وی یان دیاوی دیاوی به دیا عویش به و ترکی پیر خبر بده و ترکی پیر باخبه demek پیرکاوی دیاباوی وی عمر اوجلان به بوکا خور دا آخوه به جنا عمر اوجلان رد آخوه ده بيجي عويش لا يتا بينا موز دركت بزارو که دشمنا رد تفدگره و گوتنا هری راست و درست دجیانا خاپو ده اوه گوتنا پیرکاویه فیلسوف هری مزن فیلسوف هری قراسه پیرکا خاپویه که وی چاغه وی دمه وی گوتنا هانه گوت و نها ام ده 1026 دانه گوتنا پیرکا خاپو بجیته لایت بیناموز درکت بزارو که دشمنان ره دلیزه بزارو که دشمنان ره تفدگره باشه گلک جارا مگوتی و زدی سا دوباره بکم چما خاپو حتا نها بزمان کردی نانویسینه تشتکی بزمان کردی تنه دمال شامي 20 ساله للشامي ما حفتي ونها حياه نوضو حشتا نيجي 20 ساله للشامي ما كي بدستي ابو قلت وشما قفيري زماني كردي نكر جبر چه باشه يعني شو اصلا قيلي بيشي ابو هبو كو قفي يعني قيوي شو سبب خود بينجمع ششمع سالك نفساندنا زماني كردي هي سانوي ابو زماني كردي بنفساندنا تكست تي في هبانا برتوكي في هبانا نویسکار و روشنبیرا دا آنی جم خو باوی نازه و نزانم عصمت شریف وانلی و آمد تگریس و کسی که جیر ندگو کانی تکست تا ای به زمان کردی تسروک کی کردای دبیت به کردی باخده شیخ سعید کال لما چوبر داری کندری چوبر سیداری چوبر مشنقی به کردی آخفت هر وها پیشوا قاضی محمد همو بکردی داخل ملا مصطفی برزانی مسعود برزانی سروکی بریز مسعود برزانی به زمان کردی زاراوای سورانی و زاراوای کرمانجی هر دو زاراوای دزانه به زمان عربی دزانه به زمان فارسی دزانه به زمان انگلیسی دزانه خاپو به چه دزانه به چه زانه یعنی او زمان عویش زمان وی دایی که زمان ترکیه لبکو خاپوچی بیشن نورماله دیاوی ترکه زمانی وی دایی که زمان ترکیه هی خولی سر هی سرکر هی کرکره هی بیهش باشه یکی بیویرنگی تی چما ویدی که سروکی گلی کرد بکو سروکی پارتیا خواه سروکی پارتیا تا چما تویدی که سروکی گلی کرد یعنی تویدی که سروکی کرد یکی که نزانه به زمان کردی بنویسینه طرود جمر بحثا ما في دايك ديك وقرك بالسريد زمان دايك قرا وري جارانتي كرن بالسريد ما في قالي كرد جاد ديكلاراسيونا بيستو حفتي صباتي شي اواكو لسبيكي درخست سرخبون تنا
فدراسيون تنه اوتونومي تنه مافي كولتوري و چاندهي تنه مافي كولتوري و چاندهي دناو ده مافي زمانه ت داخویانی تنه جا AKP و جا MHP و جا ده بلگهین که پشتر درکتن ده دیار کرن که آبو و دولت ترک لحاف کرنه زمان کردی به زمان فرمی یعنی یک جه زمان فرمی ده هندره دولت ترک تنه ها اف داخویانی هم به ویرنگی پرانی دخوازن پی اخاپو خوشیل بکن دخوازن ولوی مکیاج بکن وی فقری وی سری وی مشکازکی وی بچکی ولو جیر وی بچکی سمپاتیک بکن تروج دولت ترک دخوازه گارانتی کرنا مافی زمان دایی که تو چما حتی نها دا قواسه حبسه ده کی چشتدی خواستن حالا هناك خاپوچی بجن ده مال شامه بو سروکاتی مجول بو سروکاتی نوالا بو زمانه کردی ره سروکاتی بشروانا مجول بو پرورده و مرورده مجول بو سروکاتی مجول بو هی خودی سروکاتی ده توریزم دورکی لسوری نما و نچویه لدرعا بصرة تدمر آلية بحري حلب جهة كي تورستيك لسوري نما وخاپونه چویو فوتوی وی هنه جه زمان کردی ره نوالا بو جه توریزما خوره والا بو جه زمان کردی ره نوالا بو جه پیستی و بیناموستی خوره والا بو جه زمان کردی ره نوالا بو مجول بو زاروک کردا بشین شر ورن کشتن و یانجی بریندار ببن وره قرف و حنک باللنج قرف يقوى وحنك يقوى باللنج واني جيكري اندست واني جيكري بك سلوكيتي النووي اف مالبو هي خولي سر هي سركر حتى كانجي دي قونا خابو قونا ابو بشو جي قريجي وجي جماري وجي اوتوي تشتكي بك تشتكي خوشك خابو جمر بحثا ما في داي كده سوري قونا كل سوري بو دين الاليكي سروكاتي مجول بو نوالا بو و زمانه کردی چی خوبی دما خوبی در باز بکنم هر ورده و سرخوابون و آزادی و شورش و حوال مداحله سروکاتی ساحه شر و ساحه اوروپا و ساحه سروکاتی شام و لبنان ناوی کربون ساحه سروکاتی دبن کنترول استخبارات سوری ده ناوی ساحه سروکاتی آلیکاری و پشتگیری استخبارات سوری و رژیم بعث وساحه سروكاتيه تتقول قي سروكي السوري عبد الله اوجلانه نا حافظ اسد كرتيا ابوشيا حياوي قناغي وناس دمل لوي قناغي از ولو فدغر وزلي درم يو ام هقوس غشيم بون ام هقوس نظام بون ام هقوس بيهش بون يوم تشوا وجاهنك رخنا لما ذكرن دقوتن من اجاني حكومه سورينه اجاني حكومه بعثن يهون شوا ولود بيجن ام شكو اجاني حكومه حافظ اسد ام هذا ام تكتيكا دكن ام رژیم سوری دخن خدمتا شورشی ام رژیم حافظ اسد دخن استخبارات حافظ اسد دخن خدمتا کرد و کردستانی حوال ها تسروکاتی فهمنا که طرز سروکاتی تاکتیک سروکاتی قزل قرطا سروکاتی تیرا خو لشامي قرا خودك جتشتكي نمحروم دز دافيد جنا توريزما خودك لزكي خودك ريا خابو وهفال صاحة سروكاتية وأميهرن فرورده وأميهرن حجي وقناغا جني دين العاليكي أميورن قناغا جنيتر قناغا بيستر قناغا إمرالي ناوي بكن قناغا إمرالي أف قناغا إمرالي جي خابو خوهيني زماني كردي تيتنك كي قالوا دولتا ترك ندشت خابو خو هینی زمانه کردی بکه برای سامیتان هنه کتاب پرورده زمانه کردی جیر بشانده دریا پاریزه را ده ماریزه را ده عمر گنیش ابراهیم گلمز برای جیر هینکر بشاندانا جبوگ فیری زمانه کردی ببه بلکه قاربن جبوگ هوشنگو سی رخنه نکه جبوگ خابو به خطا دسته خواه تکستا بزمانه کردی درخینو بیجه والا اوا سروکه گل کرد سروكي النووي سروكي توتوي بريز دفقريز بزمانه كردي نفساني تشكي ولو تنا وجاتيج مر بحثا
مافê ziman û gerek were garantî kirin. Kiro hey xolî ser hey xapo di ne li Şamê û ne li Îmralî te xwe fêrî zimanê Kurdî nekir. Hatî ji mir zimanê Kurdî ji dewleta Tirk dixwaze. Ev çi qeşmeriyê, ev çi derew e, ev çi xapandin e. Heta ku eslê te Tirk bişî, ti serokekî rêxistinekî Kurda yî tu behsa mafê Kurda dikî. Piçekî wekî kesekî biyanî, wekî kesekî biyanî xwe fêrî zimanê Kurdî bike. 26 salê te di zindanê de tu çigû bela dike. Ji bilî tu ser zebeşa digirî û qetekî zebeş ji mir anîne ya dewleta Tirk tiştekî gelekî ne baş kir. Ya jê tu jê zebeş bikin. Ji niha û pêv de zebeşa ji xapor re bişînin. Bişînin girava Epstein, girava Öcalan. Jê re zebeşa bişînin. Ji niha û zebeşa bişînin ji xapor re. Niha. Ji xwe ew 27 milyar 28 milyarê PKK em ji ku zanin belkî apo ev gireva hanê jî kirî. Sernavê xwe tapo kiriye û niha ez ê werim ser vê bijaraxanê. Em bimînin xala yekemîn di vê vîdyoyê de xala zimanê Kurdî. Hinek kerên xapoçî hene ya ev çi kerin, ev çi exlaq e, ev çi mecî ye, ev ji kur alîne. Heta niha bawer dikin ku xapo parastina zimanê dayîkê dike. Apo di şexsê xwe de ev tişt têk nanî. Di kesayetiya xwe de xwe fêrî zimanê Kurdî nekiriye. Ew ji mir ji dewleta Tirk bixwaz. Li gorî me min berê jî gotiye ez dubare dikim yenî. Hinek neacîbînin çawa tu dibêje xapo ajanê dewleta Tirk. Kiro hey ser kir, hey xwerî ser. Apo bi xwe dibêje me ev rêxistina hanê bi perê dewleta Tirk. û kengî piştî not û sisiya e'tiraf kir ku rola dewleta Tirk di avakirina PKK de hebû. Kontrola dewleta Tirk li ser avakirina PKK hebû. Apo bi nav dike. Behsa Kesîre Yıldırım û behsa pîlot dike. Behsa xwe nake. Xwe dike Şerîfê Mekê û zêrê zer û çiraşîr û qaş û dewleta Tirk xapandiye. Behsa xwe nake. Apo dibêje tu hatî jê re pînebik û di hundirê zindanê de emrê xwe qedan di zindanê de. Ji hemir qedan di zindanê de. Ji xwe li halê apo binire tîşêrtê li xwe dike marka Lacoste. Ê ku dertê. Tu ji kur zanî yanî heqwasa sal di wê zindanê de otêla Îmralî, girava Îmralî tu ji ku zanî apo çawa dijî. Tu problemê wî ti ne. Rojkî ji rojan negotiye qelb qirîzê, mîde qirîzê, gurçik qirîzê. Tu neyê me jî qirîzê. Tu carî wilo nehatî gotin ku apo problemekî wî tenduristî ciddî û bi metirsî û xeter çêbûyî. Kiro dewleta Tirk ji te û bavê te li apo miqatetir e. Tu çi hatî ji mir behsa serokatî di zindanê de ye û bi tena xwe û kesek wî tune û hoşeng wê wek hoşeng rexne li serokatî dikin. Kiro çi serokatî? Serokê te kujer e kujer. Serokê te li xwe Kurtê dibêje heta 2008 15,000 kes lê dirê PKK de hatî kuştin. Ka pera xapo di kuştina van insana de çi qeyseyî. Tu çi hatî ji mir li behsa xapo dikî? Li gorî me ev rewşa hanê yîskekî mezin bû, çîrokekî mezin bû li ser gelê Kurd di avakirina PKK de û di fesix heta qûnaxa fesixkirina PKK em tevfê hatin xapandin. Ez jî rojekî ji roja wek we bûm xapoçî û ez hatibûm xapandin. Min lêborîna xwe ji gelê Kurd xwest. Carek û du car û sed car û hezar car. Min lêborîna xwe ji qurbanî û şehîdên gelê Kurd xwest. Ê ku ew jî wekî me bi xapo hatibûn xapandin. Lîskekî gelekî mezin bû. Binerin temaşevanê hêja, xwişk û birayên hêja. Di vê qûnaxa hanê de ê feyde, ê sûde jê girt dewleta Tirk û ê zerer û ziyan û baca wê û vergiya wê da gelê Kurd bû. Ne tenê li Bakurê Kurdistanê, li çar perçeyên Kurdistanê. Gelê Kurd mexdûrê ev ezmûneya xapoçî û PKK û ku ezmûneya dewleta Tirk e ku alavê dewleta Tirk. Hinek ker hene wilo yani ecêb dibînin. Çawa yani kiro çê dibe û bû. Heva hûn çi dixwazin? Apo di pirtûkê xwe dibêje, di daxuyaniyê xwe dibêje, di vîdyoyê xwe dibêje û gelek tişt hêdî eşkere be. Demek ev çîroka dawî xelas teslîmbûyîn. Îja teslîmbûyînekî ne dîrekt.
تسلیم بووینێکی بچێکی بزانەبوون بە معریفەت بە علمێ ترکا گاو بە گاو تەسلیم بووین نە یەکجاری پچۆ هەنۆ هندێک تەسلیم بووین دبن کۆنترۆلا خاپۆ وژە تەسلیم بووینێکی ولۆ شتەر خۆشک بکە وەکی سەرکەفتنێکی شتەر ولۆ وێ بقڵێ بە بەروڤاژی بکە ئەف تێکچووینە هانێ ئەف تەسلیم بووینە هانێ بتە بدە قبولکردن وەکی سەرکەفتنێکی دیرۆکیە چاوە بتەدا قبولکردن یەکی دینۆکە سەرسەری سیپە وەکی ون دەبێژن پیسکۆپات بێ ئەسڵ دایکاوی ترک تشتێکی ولۆ لە هەڤاتی تێدەچنە بۆوەدا قبولکردن وەکی سەرۆکێکی نەتەوی ئەوێ ئەف چارەسەریە دەموکراتیک چڕەسەریە دەموکراتیک خاپۆ هێدی وە بێدە خۆشیکردن و وە بدە قبولکردن سەرۆکاتی هەڤاڵ سەرۆکاتی دزانێ ئێمە ئەم کرۆچێتە ئێتە قەیتە کەرێ چ سەرۆکاتی دزانە کە ئیتکەرە بێژە ئەسکەرم بێژ اعتراف بکر خۆمە قوربێ سەرۆکاتی تە سیارێ تە ببێ تە بینێ تە ببدە کوشتن تە لنگێ تە ژێ ببێ خۆ لە لنگێ تە بنەرە و بکەنە و کێفا خۆ بینە یعنی ولۆ نابێ تو ئەگەر تو بڤی منطقی هان لە خۆ دنەرە و هەڤاڵ سەرۆکاتی دزانە هەڤاڵ فڵان دەڤداڤێژن سەرۆکاتیە و دەڤداڤێژن شەهیدە کورد تو قوربانە شەهیدا ببێ تو سەرۆکی خۆ قوربانە شەهیدا ببن کی دەڤ ئاوێتی شەهیدە سەرۆکێ تە دەڤداڤێژی شەهیدە بکەدا شەهیدا لیستیە و حتا ڕۆژا ئیرۆ خوینا کەچ و خورتی مە لە دژی گەلێ مە لە دژی گەلێ کورد بکارتینە تەسلیم بووینێکی ولۆ گاو بە گاو تەسلیم بووینێکی شتەر ناوەیە خۆشک لێ بکە نەتەوا دەموکراتیک کۆمارا دەموکراتیک جڤاکا دەموکراتیک چغارا دەموکراتیک قەحوەیە دەموکراتیک سۆلا دەموکراتیک و هەموو شتێک دەموکراتیک ولۆ بتە بدە مرنا دەموکراتیک تەسلیم بووینا دەموکراتیک ئەنتەگرە بووینا دەموکراتیک و بڤیرەنگی شتەر ولۆ بدە قبولکردن کۆ تشتێکی باش دەکە کە سەرۆکی تە تشتێکی قەنج دەکە و شتێکی دیرۆکی و مەزنە و تژی وەکی کرێ چۆلێ تێل دوو سەرۆکاتی دووری لە دووڤی کەریێ هانێ کەریێ کەرا براتیا کەرا بڕاستی دوێ دەما داوی ئەس گەلێکی کێفخۆشم کە پێلا رەخنە و رەخنەگیری لە دژی خاپۆ و کەریێ خاپۆ و کەرێن خاپۆ بلند بوویە ئەف تشتێکی باش ئەv دەلیلە بەلگەیە کە پارادیگمایە خاپۆ ئا تەسلیم بووینێ کە دخوازت گەلێ کورد لە باکوورێ کوردستانê li Rojavayê Kurdistanê li Seranserê Kurdistanê teslimî dewleta Tirk bike wekî plana Yalçîn kiçik ku digot û nizanin min çi tiştekî baş kiriye ku min nehiştî gelê Kurd bibin berzanî min nehiştî gelê Kurd li dû ezmûneya Kurdistana Iraqê li dû ezmûneya pedekê biçe min hiştî li dû kerekî wekî xapo bimeş stratêjiya Yalçîn kiçik stratêjiya dewleta Kur a Tirk ev e bi şert nikare gelê Kurd têk bibe lê nerma û bi yekî wekî xapo û bi dirûşmeyên wilo xweş û civaka demokratîk û modernîzm û mejî û objektiv û mafê netewî nebaş û dewleta netewî nebaş û federasyon nebaş û li dijî siyonîzmê û li dijî İsraîl û li dijî kapîtalîzmê û li dijî Amerîqa bi vî rengî Kurd werin xapandin Kurd werin kedîkirin Kurd werin xesandin Kurd werin teslîmkirin û bibin qurbanên dewleta Tirk qurbanên mala xalên xapo ev bi vî rengî teslîmbûyînekî qûnaq bi qûnaq hêdî û bi def û zirne û bi tilîlî û şabaş û xweşkirin û qaş û serkeftinekî dîrokî ye û destkeftên dîrokî niha xwişk û birayên hêja li gorî agahiyên vê dawî gihaştin me girava Emralî li ser hesabê xapoyê dewleta Tirk li wê derê li girava Emralî mala xapo û mala mêvanên xapo ava kiriye hemû tişt fînansekirina wê xwarinê wê wekî otêlekî xapo serokê keriye û her carê beşek ji kerî tê Emralî û tê her kur heval ez ê herim saha serokatiyê saha serokatiya a Şamê na heval ev saha serokatiya Şamê dema wê çû niha saha serokatiyê bî Emralî
ایری هوال تی هر امرالی تی چی بچیره تی چی بخود تی چی بکه هوال همی هرن پرورده کی ته پرورده بکه سروکی نووی ماموسته اوی ما پرورده بکه لسر چه لسر جه لسر کال لسر پوش لسر چه اوی ته پرورده بکه لسر چاره سریا دموکراتیک هوال چاره سریا دموکراتیک و جواکا دموکراتیک و چوا ام دولت اترک خوشیک ببینن ام مصطفى کمال اتاتürk خوشیک ببینن ام دولت باغچلی و الپسلان ترکش خوشیک ببینن و پشتیوه و چوا ام شیخ سعید نباش ببینن سید رضا نباش ببینن ملا مصطفى برزانی نباش ببینن کردستان فدرال نباش ببینن و آلا خوشیک آلا کردستان آلا قادته آلا نظام برزانی ام نباش ببینن و کین و نفرت و دجبریا کردستانی و مافی کردستانی و آلا کردستانی و دوزا کردستانی ام لسروی پرورده ببین حوال دیمه کی اکادمیا میته اکادمیا دولتا کور لامرالی وبویه حوال چه نبتولو لسر سروکاتیه بیشه سروکاتی میته و دولتا کرد خدمتا گلی کرد و خدمتا کردستانی هی خولی سر حوال خولی سر کرونات بیشه دولتا نتوی نباشه فدراسیون نباشه مافی نتوی نباشه شو جاتش مرتی بحثا کردستانی دیگه حوال سروکاتی زان پارتی زان ازی هرم پرورده ازی هرم ساحه سروکاتیه تشتكي ولو تشتكي بفيرنجي نها شيبيه بري دقوت صحة سروكاتية للشامي لما خابو للشامي بو كامبين بككي سي كامبين بككي هويك للشبعة نزيكي هوا آلاني نزيكي فروق خانايا شامي يك للصحنايا سياجي آماده دكرن آوا دكرن و نچو سريج بركو خابو دركت بشتر رجيم سوري دستي خداني سر حمو ملكين PKK للشامي كام فيلا ابارتمنت شتشتي PKK هبو خابو هبو دولة سوري سردما بشار اسد دستاني سر ناوي وي چاغي صحة سروكاتيه شام دماكو خابو للشامي بو نها رمزي قرطال رمزي آبي زبير آبي بلكي نزيك ونوان لصحة سروكاتيه لإمرالي ببينن هاوال نولیفر کوچ ونوی لساحه سروکاتیه لامرالی ببینن هاوال آدم اوزن و هاوال نزانم کی وان لساحه سروکاتیه ببینن دمکی نزیک ده ویدری بی ساحه سروکاتی امرالی لسر حساب دولت ترک فینانس کرنا دولت ترک اف کرین آپوچی هینا بوی منطقه هانه نرن لگوری انفرماسیون آماده کاری هاتی کرن و هاتی دست پی کرن هر مه بينجي حياة سد كس نيرو مير جنو مير ويبتشن پرورده لجم خابو ببينن وورن وان بلاب بكن لأوروبا لروجافا لباشور لقنديل چوا كادرو يا اقناع بكن كو چاره سريا هري خوشك چاره سريا خابوي جواكا ديمقراطيك سختكاري كي ولو قرليجي كولو رولا خابو لإمرالي آنها دوی دما هانه ده جرولا وی آل شامی پیستر گنیتر قریشتر ترورتر لشامی هجمار تنه هجمار تنه به خابو بس آویتی چند چقیسه چند کچین کرده هجمار تنه به هجماره و اف حمو برپرسین پکه که زانه جمعه دزانه جمیل بايك دزانه کو آبو شمال بو چه قریش بو للشامي او خليل اطاش ابو بكر يكش بككي قطبيه اي اورفالي او دزانه خابو چزلامكي چزلام بنزلام چه وكي كونيريه تيك فنافا بس بفي منطقه بيس لكچو كچي كردادنري او خليل اطاش دزانه بركو كيم زي دوجي وكيبيه اي كنا هال لسر حساب باشور کردستان ویلا استندن و باراستن استندن اوانا ضرر و زیان گهاندن کردستان عراقی کردستان باکور کردستان روجاوا گهاندن گلی کرد کسی که جوان نایه و بحثا قریجیا خاپول شامیناک او دل بخوین داره باش دزانه خاپول چوایی خاپول چبو باش دزانه هیویدار زانا باش دزانه خاپول چد آنی سری کچه کردا و جنه کردا اید نوا پیک کده
دبر أود البخين بان خليل أطاش كبي خليل أطاش كالا ورج مربحصا تباش سروقاتي ناس دك تب عبد الله أوجلان وخولو بك تباش عبد الله أوجلان ناس دك كاش مربحصا تشيكليه وي قريج وجمار وبيستيا وي بجنين كردار بك برز أبو بكر برز خليل أطاش برا وري بروجرامين فيرنجي شي بك دويري شي بك نوير وناخواس روجا كي روجا هر دوجي قربانيين PKK بون جبر PKK و جبر ترور و کشنا PKK رویان و خواه شارتن دل بخوین و هیویدار که هر دونها مدیه چیکرین در رودا و در خبت برپرس رودا و بخواه آکو اوجی آپو چی بو دمکی اوجی ده بتفگر خاپو چیر ما بو ده بره ور آکو و آپو چی و آپو چی ده بره ورن دوسیا خاپو اخلاقی وکر جواکی وکر نکارن و نویرن و ناخوازن لكن جبركو او جينا مسألة دنا هاي مزرخ ناديكم ديريكت رخ ناديكم وحسابش كسي جيرناكم نج بكير ديكم تشتكي بكير جمتني يعني تشماش باش جب بكير بترسم تشما حسابكم تشتكي شاش بيجن برا در كبل بيجن والله شاش نراست اذ جرافا كنا ها نافي امراليس باش نياز ديكم بكن جرافا خابو وكي جرافا بستينها لسر حساب ميتي لسر حساب دولتها ترك کادروتین پرورده کردن جهجوان راحتنا آماده کرد خوارنا وان رازانا وان عینی وکی چیرو کاشامه لبشوی کی بچوبتر يعني هجمارا كو ميفان دي تشنجمسه وشخوي روجنامه وان هرن وانتلكتوال هرن ونظام كي هرن ومشروعيتي بدن في تسليم بوينا هاني مشروعيتي روابوينه بدن في جنايتها هري مزن كود حقيق لي كرد تشيكرن كو چاره سری کی چه چاره سری تسلیم بوینه کی لسر گلی کرد وره فرض کرن بناوی چاره سری دموکراتیک و جواکا دموکراتیک بسروکاتیا سروکی نووی خابو نها ساحه سروکاتیه بی امرالي دولتا ترك فيكري قناغا داويش خو خابوت بيجي قناغا عول شو ما جا قناغا آدوامين او جي چیه پرورده کرنا قادروا اي سياسي اي جواكي اي عسكري اي استخباراتي لسر شوا تسليم بوينه خوشكو وسركفتن ببينن شوا قريجي تشتكي ولو خوشكو خوبي بايا بكن خوبي ببينن اخابو رولاوينها ما مستي خاپاندنه ما مستي بروواجي كرنا تشتا تيك چوين بك سركفتن تسليم بوينه بك سركفتن وبفيرنگي قريجو گماري بك تشتير خوشك وباش وبيروس مامۆستەی خاپاندنێ خاپ و ئەف گراڤا هانی گراڤا ئێمرالی di rojên pêş de di mehên pêş de wê eşkere bibin ez pêşniyaz dikim evê aldar û maldar û herin nişxwar perwerde li wê derê heval newafte çima naçe saha serokatiyê heval Tariq Hemû herê saha serokatiyê ji xwe biçekî perwerde bibîne belkî tu were tu derkeve wilo bêtir wilo xweşiktir te gelê Kurd iqna bike bi vê teslîm bûyîna hanê فرمو هرن ساحه سروكاتيه ساحه امرالي دبن كنترولا دولتها كور ودولتها اشكره ترك فرمو ده هرن تفجرا خابوشي قالي كرد جهاندي في قناغا هاني وافكرين خابوشي ايكو ناني خو دخن بناموس وروان يعني دامار ناموسي نافوان ده ولو دخوينا وان ده نالف ناي نابرسن نابجن ياو افش حاله افشوا ولو تشي دبه ويبچن امرالي نابجن شوا دولتها تلك قبول بك كو اقادميه نا معصوب قرقماس اقادميه خابو جبو چاره سرکرنا دموکراتیک جبو تسلیم بوینا دموکراتیک لامرالي شوا دولتها تلك ذاك وفينانسا بك وباريس ودبن كنترول عوان و يعني جفي قبحتي مستر جفي سوسرتي مستر وديتي وني نبينن يعني جبالكي خابو هنا تشندن جمع بشارتي هنا تشندن كان بيجن اف قبحت وسوسرتا جرافا امرالي اقادميه خاباندني امرالي تشتكي هنا جي بيسترحي عم نزانه سبريزي خابو فرن اميل بنديبن ليفرستيم داويا بيمجاري حتى مجاري كيدن لنا واخير وخشيه ده بمينن ودوري خابو وخابويزمي وجرافا ابستين اوجلان ببن جيفري اوجلان
يعني جي عبد الله ابستين نافا خير خوشيه دميلن